الله الرحمن الرحيم. وإن درسنا اليوم من الفصل وما يتعلق به رسالة خط. ظرف الرسالة لفافا، كرة أرضية زمینی نقشہ، مجلة رسالہ، جریدة اخبار، ملف بلاستیکی فائل، قصة کہانی، ورقة کربون کاربن کاغذ، مشبک للأوراق پیپر کلپ، دبوس پیپر پن، دبابیس اسٹیپلر پن، دباسة اسٹیپلر، خرامة ہول پنچ، شریط لاصق سلوشن ٹیپ. لا تنسونا من صالح الدعاء. مع السلامة.